جا کے اگلے پاسے۔ کاکا لازمی نہیں کہ سروے سپروائزر کا کم ہی کیتا۔ بس جتنے تو ڈاؤن رکھی ہے یار، اتنے۔ بیرنگ پیڈ چینج کرنے نا کم انشاءاللہ بہت جلد شروع ہوئی رہیا جناب۔ اے وی تساں کی میں نیوز دینا جلاں۔ اور جس جگہ وچ پانی نہیں نا، ادھروں بیس آلی سائیڈ اپروں۔ اے جناب شٹرنگ بالکل فائنل ہوئی گئی ہے، ڈوریاں بنن گیاں ن، اے تکن لگے ہو لیول کر چھوڑیا ہوا ہے اور بالکل جناب کنکریٹ واسطے ریڈی ہوئی گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ والو، امید کرنا کہ تساں سارے والو سو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تقریباً ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویور، اس ویلے موجود ہاں میں اسلام گڑھ سائیڈ اور سو نال شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ۔ جس طرح کہ لاسٹ ولاگ وچ میرپور سائیڈ پر ساری اپڈیٹ تکی سی اور اج نا ولاگ جناب میں سٹارٹ ہی کری رہیا اسلام گڑھ سائیڈ اپروں۔ بیک گراؤنڈ تساں کی مشینری نظر آئی رہی ہے، اتھا کیا کم ہوئی رہیا ہے، ساری ڈیٹیل سو نال شیئر کرنے آں۔ اور پھر جناب تساں کی لے کے جاساں میرپور سائیڈ اور ادھر نی جناب ایوننگ نی کیا اپڈیٹ ہے، کلوزنگ اج کتھا کرنے ہیں، ساری ڈیٹیل سو نال شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، اے اوہی جگہ ہے اسلام گڑھ سائیڈ۔ لاسٹ دناں سے اپڈیٹ دتی سی کہ سائیڈ پر کم شروع ہوئی گیا ہے اور ایکسکیویٹر نا جڑا نا اس نا رستہ بنایا نے تکن لگے ہوسو۔ اور اس تو بعد جڑا مین نالا سی نا، اس نے اندر پتھراں نی بھرائی کیتی ہے نے، اے دیکھنے پے ہو۔ اور پتھر لائی کے ہن اس نے اندر کنکریٹ بھرن لگے ہوئے نے، کیونکہ اس نی بیس جڑی ہے نا، پہلے اس کی بنان لگے نے۔ بیس اس نی جلے سیٹ ہوئی جاسی نا، تے پھر اس تو بعد یہ باقی جتنا یہ ٹاپ تک لگے ہو نا، یہ سارا بھی اسے طرح بنسی۔ باقی ادھر نی ساری صورتحال سانے سامنے ہے۔ یہ تے کئی دفعہ اساں ادھروں ساری صورتحال تکی ہے۔ رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ پروسیس ہوئی رہیا ہے۔ اس سائیڈ پر پانی جتنا بھی ہے نا، وہ گزری کے اس پلی نے تھلیوں اس سائیڈ پر جانا، اندرا والی سائیڈ پر۔ اور اتھوں پانی جڑا ہے نا، بہت بڑا نالا پیا سی۔ اور اس وجہ تو اس نی جڑی ہے نا، بھرائی نا کم شروع ہویا بیس وچوں۔ اسے طرح یہ پارلی پوری سائیڈ جڑی ہے نا ڈیک، اے اوپر تک اس کی بھی سیٹ کرسن، جس طرح یہ اپروں سکپ ہوئے نا، یہ سارے پتھر جڑے، ساری مٹی جڑی ہے نا، بہی گئی ہے اس جگہ پر۔ اور اس نی مین وجہ یہ سی کہ بیس وچوں جڑا نا، یہ مٹی سرکی ہے نا، اس وجہ تو یہ سارا ایریا جڑا نا، یہ بہی گیا ہوا ہے اس سائیڈ نا بھی اور پارلی سائیڈ نا بھی۔ اور جناب، اس سائیڈ پر کنکریٹ پروسیس اس لے کنٹینیو ہے۔ رٹھوا ہریام بریج نی تازہ ترین اپڈیٹ شیئر کری رہیا اور اج اساں سٹارٹنگ جناب ولاگ تکی رہے ہو اسلام گڑھ سائیڈ اپروں، کیونکہ اس سائیڈ اپر ورکنگ جیڑی ہے نا کنٹینیو سی، اور لاسٹ جیڑا ولاگ سی نا اس نے میں اسلام گڑھ سائیڈ نہ آئی سکیا، اس وجہ تو جناب میں ہن اسپیشلی اسلام گڑھ سائیڈ اپروں آنی کیا ولاگ سٹارٹ کری رہیا اور ادھروں جناب تساں کی لے کے جاساں انشاءاللہ میرپور سائیڈ اور تساں کی دساں کہ اس سائیڈ اپر صبح جیڑی ورکنگ سی نا اس تو مزید کیا اپڈیٹ ہے۔ اج دوسری سائیڈ اپر جیڑی نالی نی کھدائی سی، اس نی لین نی کنکریٹ جیڑی ہے نا، او وی اج کرسن اس سائیڈ اپر۔ فی الحال تساں تکن لگے ہو کنکریٹ پروسیس اسلام گڑھ سائیڈ اپر۔ اسلام گڑھ سائیڈ اپروں جس لے تساں رٹھوا ہریام برج اپر اچھنے ہو جناب، تے اے پہلی پلی اچھنی ہے اور اس پہلی پلی نی بیس نی تکن لگے ہو کیا صورتحال ہوئی ہے، کیونکہ پانی جس لے اپ ہونا نا تے بالکل او ٹاپ تک اپر پانی جانا ہے، اس سائیڈ اپر وی اور اس سائیڈ اپر وی، اور جتنے پتھر لگے سن انہاں نی کنکریٹ جیڑی ہے تساں تکن لگے ہو کہ سارے بالکل جناب بہی گئے اور اس جگہ وچ بہت زیادہ گیپ آئی گیا ہے۔ اور اس جگہ وچ تکن لگے ہو کہ پل کیا بنائی کے نا اتھا پلر بنتے آسی، ایک پلر اس سائیڈ اپر ہے، دوسرا پلر اس سائیڈ اپر ہے، اور دوواں سائیڈاں پر سیم صورتحال ہے۔ باقی نشاندہی وغیرہ جیڑی ہے نا، او انہاں مکمل کیتی ہوئی ہے۔ اے تکنے پے ہو۔ نشان وغیرہ جیڑے نے او لگے ہوئے نے۔ باقی اس نیاں جیڑیاں نا دوئے سائیڈاں ادھر نی وی اور ادھر نی وی انشاءاللہ بہت جلد جیڑا وے انہاں کی بالکل فریش کر چھوڑسن، ٹاپ تک جیڑا نا سارے پتھر لگسن تاکہ پانی اچھا وی اس نے نال ٹچ وی ہوئے تے انہاں پلراں کی جیڑا نا کوئی نقصان نہ ہوئے۔ اج ایک نئی ٹیکنیک نال تساں تکن لگے ہو کنکریٹ پین لگی ہے۔ بالکل جناب، ایکسکیویٹر نی جیڑی بکٹ ہے نا، اس بکٹ کی بھرن لگے ہن اور پھر جس جگہ وچ ضرورت ہونی ہے نا، اس جگہ پر بکٹ جیڑی ہے نا جائی کے پانے ہن۔ اور اس نے اندر پتھر جیڑے نا، وہ بالکل فکس کیتے نے پوری لائن وچ۔ اج اس جگہ پر کنکریٹ صبح سٹارٹ کیتی سی نے، اور کیونکہ کافی زیادہ کنکریٹ پئی رہی ہے اور اس نی بیس وچ پتھر بھی لائے نے، اور انہاں نا اج نا جیڑا ٹارگٹ ہے نا، وہ اس جگہ تک ہے۔ اور اے نائٹ تک جیڑا انہاں کمپلیٹ کرنا، کیونکہ لائٹ وغیرہ نا بندوبست کیتے ہوئے، اور اے آلا ایریا جیڑا وے، وہ رہی گیا وے، اس کی فائنل کری کے مڑی کے نیکسٹ سٹیپ جیڑا کم ہوسی نا، انشاءاللہ تساں نال او بھی شیئر کرساں۔ فی الحال اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ، اسلام گڑھ سائیڈ پر تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے۔ اسی نے ادھروں رستہ وغیرہ بنایا سی نے، پتھر اتھر جیڑے نا او چائے نے، اور جیڑا مین بڑا نالا سی اس کی فل اپ کیتا نے، اور ہن اس نے اندر کنکریٹ کرن لگے ہوئے تاکہ بیس مضبوط ہوسی۔ اس تو اپر پھر اس سائیڈ نے جیڑا جتنا بھی سٹرکچر ہے نا، اے پھر کھلی سکسی تاکہ نیچے والی سائیڈ پر سکپ نہ ہووے۔ اسے طرح پارلی جیڑی سائیڈ ہے، وہ بھی تساں ساری تکن لگے ہوئے ہو، اس نے بھی تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی سی کہ کس طرح جناب ادھروں سارا ایریا بہی گیا ہوا ہے۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی اپڈیٹ ہوسی، او تساں نال لازمی شیئر کرساں۔ اس ویلے جناب مکسچر جیڑا نا خالی ہوئی گیا ہوا ہے اور جائی رہیا واپس، اور پھر اگلا مکسچر اسی، پھر اس کی جیڑا نا فائنل کرسن اج رات تک۔ انشاءاللہ کل اگین تساں کی اس نی جیڑی تازہ ترین اپڈیٹ ہوسی نا، او تساں نال شیئر کرساں۔ تے اچھو ہن جلنے آں میرپور والی سائیڈ پر اور تکنے آں کہ اس سائیڈ پر کیا ورکنگ نی کنڈیشن ہے، اور رستے نے ویو بھی جناب تساں نال شیئر کرنے ہیں۔ اے جیڑی سامنے تساں تکن لگے ہو نا، اے ہے جناب دوسری پلی۔ اور اسلام گڑھ سائیڈ پر اچھو نا، جیڑی پہلی پلی ہے نا، اس نی بیس نا اساں سارا ویو تکیا ہوا ہے۔ اس سائیڈ پر کم جیڑا کنٹینیو ہے۔ ہن جائی رہے ہیں جناب بوٹا چ، اور ادھروں جاساں میرپور سائیڈ، اور ادھروں جناب سٹارٹنگ نی کیا اپڈیٹ ہے، او انشاءاللہ تساں نال شیئر کرنے آں۔ بیرنگ پیڈ چینج کرنے نا کم انشاءاللہ بہت جلد شروع ہوئی رہیا جناب۔ اے وی تساں کی میں نیوز دینا جلاں۔ اور جس جگہ وچ پانی نہیں نا، ادھروں بیس آلی سائیڈ اپروں کرین لائی کے نا، تے بیرنگ پیڈ چینج کرسن۔ اور جدھر پانی ہے، ادھر انہاں فولڈنگ جیڑی ہے نا، تساں تکی سی کہ لائی ہے نے۔ اور انشاءاللہ بہت جلد بیرنگ پیڈ نا کم وی سٹارٹ ہوئی جاسی۔ اور اس تو بعد ٹاپ اپر ایکسپینشن جوائنٹس نی فٹنگ جیڑی ہے، او وی کنٹینیو ہوئی جاسی۔ کافی زیادہ پلر جیڑے نے، او پانیاں چوں باہر ہی ہیں اور ادھر تے ویسے بھی پانی جیڑا وا مزید ڈاؤن ہوئی گیا وا۔ اگر اپ ہونا نا تے پھر مشکل ایسی کہ زیادہ انہاں کی فولڈنگ لانی پینی سی، لیکن ہن تے لگنا یہ ہے کہ اگر مزید دو تین دن پانی اور ٹلیا نا، تے جیڑا آخری پلر اور جیڑے لوہے نے پلر نا، او جگہ بھی خالی ہوئی جاسی۔ فائنلی پہنچی آئے ہیں جناب میرپور سائیڈ پر، اور ہن تکنے کہ اس سائیڈ پر کیا صورتحال ہے۔ بس پہنچنے لگے ہیں جناب اساں روڈ نے سٹارٹنگ وچ۔ گرمی نی شدت جیڑی ہے، او بہت زیادہ ہے۔ کل اور اج جو ہے نا، اس لیول نی گرمی پئی ہے کہ نہ پچھو۔ اللہ پاک نی ذات رحم کرن اور بارش ہوئی جاوے تو شاید کوئی موسم تھوڑا بہتر ہوئی جائے ٹمپریچر، لیکن دو دن تو جناب بہت زیادہ ہائی ٹمپریچر ہے۔ رف کٹنگ جیڑی ہے نا، وہ اس جگہ تک انہاں کری چھوڑی ہے۔ جے نشان جیڑا نا، اس کی بالکل لیول کیتا نے، باقی گہرائی جیڑی ہے نا، وہ اجے سٹارٹ نہیں نے کیتی۔ لیکن پھر سائیڈاں پر جیڑے فٹ پاتھ بنائی سی نا، پتھر وغیرہ لگے سن، وہ سارے پٹی چھوڑے نے۔ لیکن اس سائیڈ پر اجے کم کنٹینیو نہیں ہویا۔ اور جس جگہ پر انہاں سٹاپ کیتے ہیں نا، میں تساں کی او دسنا۔ اس جگہ تک جناب فائنل کیتی ہے نے کنکریٹ، لین نی کنکریٹ اس جگہ تک ہوئی گئی ہے۔ اور جس طرح کہ تساں مارننگ ہی دسیا سی کہ سٹارٹنگ جو اج کم سٹارٹ کیتا سی نے، اور تکنے کہ اس سائیڈ پر کیا صورت حال ہے، کنکریٹ ہوئی گئی ہے یا کری رہے ہیں۔ ہاں، دیکھو۔ جی جناب، بالآخر پہنچی آئے ہاں میرپور سائیڈ پر، اور اج نا ٹارگٹ جیڑا نا وہ پورا کیتے نے۔ تکن لگے ہو بالکل لیول وغیرہ کری کے، ڈوریاں ووریاں لائی کے، ہر چیز فائنل کیتی ہے، اور جسٹ انتظار ہے کنکریٹ نا۔ اور جناب کنکریٹ بھی آئی گئی ہے، بڑی گل ہے جی۔ اے تکو کنکریٹ مکسچر پہنچی آیا ہوا ہے۔ اور لین نی کنکریٹ جناب روڈ نی دوسری سائیڈ اج کنٹینیو کیتی سی، اور دوسری سائیڈ پر جناب کنکریٹ جیڑی ہے نا، او سٹارٹ ہونے آلی ہے، کنکریٹ مکسچر آئی گیا ہوا ہے۔ اور سب تو پہلے تساں کی پتہ نا کہ جیڑی اس نی بیس ہونی ہے نا، جتھا مٹی کڈنے، اس کی مٹی کی جیڑا نا پہلے پریس کرنے، اے رولر کھلتیا ہوا ہے، اس رولر نال، اور مڑی کے جناب اس کی اس نال لیول کرنے تاکہ ادھروں اپ ہے۔ اتھوں تساں کی بالکل واضح نظر اچھنا ہوسی، جیڑا اس نا کارنر ہے نا، وہ اپ ہے، اور اس تو اگے پھر ڈاؤن ہونا جانا، تاکہ پانی نا جیڑا رخ ہے نا، وہ انہاں اس سائیڈ پر رکھیا ہوا ہے، اور ادھروں پانی جیڑا نا اگے جاسی بالکل جناب جیڑا پہلی پلی ہے نا، اس جگہ تک۔ یہ سب ویو تکن لگے ہوئے رٹھوعہ ہڑیام برج نی روڈ نا جناب، یا سٹارٹنگ ویو، اور ایک سائیڈ جیڑی ہے نا، وہ تقریباً 250 میٹر تو زیادہ کر چھوڑی ہے، اور دوسری سائیڈ جناب اج کنٹینیو کیتی سی، اور اس نا جناب اج لیولنگ نا جیڑا پروسیس ہے، وہ مکمل ہوئی گیا ہے، اور ہن لین نی کنکریٹ جناب کنٹینیو ہونے آلی ہے۔ لو جناب، کنکریٹ سٹارٹ ہوئی گئی ہے رٹھوا خڑیاں برج نی روڈ نی دوسری سائیڈ پر ہے جناب۔ اج لین نی کنکریٹ نا پہلا دن۔ تو کاکا لازمی نہیں کہ سرویئر رکھنے لگے ہوئے، تاں سپروائزر کا کم ہی کیتا جائے۔ باقی بتے دا ایک کنارہ جتنا ڈاؤن ہے نا، اس حساب اتنا ڈاؤن ہوتا ہے۔ بتے نے جتنا تو ڈاؤن رکھی ہے یار، اتنا۔ جس سائیڈ پر سائیڈ وال نی شٹرنگ لانے نا پے، اس سائیڈ پر تکنے آں سائیڈ وال نی شٹرنگ جیہڑی ہے نا کتنی رہی گئی ہے اور کہ مکمل ہوئی ہے یا کیا صورت حال ہے۔ اے تکو آئی گئے اس جگہ پر، اس جگہ پر اگے کنٹینیو ہے شٹرنگ۔ فی الحال شٹرنگ جیہڑی ہے نا اس نی لیولنگ کری رہے۔ اے تکو جناب تقریباً بیلنس ہوئی گیا ہے۔ اے جناب شٹرنگ بالکل فائنل ہوئی گئی ہے، ڈوریاں بنن گیاں ن، اے تکن لگے ہو۔ لیول کر چھوڑیا ہوا ہے اور بالکل جناب کنکریٹ واسطے ریڈی ہوئی گئی ہے اس پوری سائیڈ وال اس جگہ تک۔ یہ سیکنڈ سٹیپ ہوسی، فرسٹ سٹیپ، جیہڑا فرسٹ ڈے نی لین سی، اس نے اوپر بالکل جناب اس کی فائنل کر چھوڑیا سی۔ لاسٹ ولاگ اس نے دسیا اس نی شٹرنگ کھولی کے ادھر لائی سی، سائیڈاں پر جیہڑا اس نے کیمیکل بھی ماری چھوڑیا، تکن لگے بلیک اور ہن اس نا ٹاپ رہی گیا ہوا ہے۔ باقی اس تو اگے ہن سائیڈ وال جیہڑا نا اس کی بالکل فائنل کر چھوڑیا ہوا ہے اور ہن اس نی کنکریٹ ہوسی اور سیکنڈ جناب جیہڑا سٹیپ ہے نا وہ کمپلیٹ ہوئی جاسی۔ اسی طرح اگے پھر تھرڈ نا جیہڑا ورک ہے اس نے سائیڈاں پر جناب سائیڈ وال بنن ہوسی، کیونکہ اس سائیڈ پر وی بیس ہے نا جیہڑی اس نی باٹم، اس نی کنکریٹ فائنل ہوئی گئی ہے۔ یہ ساری اپڈیٹس تکن لگے ہو جناب اج نی تازہ ترین رٹھوا خڑیاں برج نی اور ایوننگ نی اپڈیٹس نال شیئر کری رہیا واں۔ اسلام گڑھ سائیڈ نی وی ساری اپڈیٹس دتی ہے اور اس ویلے جناب میرپور سائیڈ پر کیا ایکٹیویٹی ہے، اے جناب تکن لگے ہو شام پینے لی ہے اور اس سائیڈ پر لین نی کنکریٹ فائنل ہوئی گئی ہے اور ادھر سائیڈ وال نی کنکریٹ واسطے شٹرنگ جیہڑی ہے نا اس کی بھی فائنل کر چھوڑیا نے۔ ہاف کنکریٹ ہوئی گئی ہے، ہاف رہی گئی ہے۔ اور اس سائیڈ پر تساں دسیا کہ جیہڑا اس نی سائیڈ وال ہے، سیکنڈ سٹیپ نی، اس کی بالکل ریڈی کر چھوڑیا اور اس نی انشاءاللہ مارننگ وچ اس نی کنکریٹ ہوسی۔ اور اس ویلے ایک مزید کنکریٹ جیہڑی ہے نا، او ہونے لی ہے۔ اچھا، تساں کی اس جگہ پر لے کے جلنے آں۔ اس کنکریٹ تو بعد پھر او کنکریٹ ہوسی اور تکنے آں کہ اس سائیڈ پر کیا صورت حال ہے، لائٹ وغیرہ لائی چھوڑی ہے نے اور کس چیزاں نی کنکریٹ ہونی ہے۔ اچھا، ہن اس جگہ پر جلنے آں۔ جی جناب، فائنلی اس جگہ پر پہنچی آئے آں۔ اس تو اگے چوتھے نمبر پر جیہڑا سٹیپ سی نا، اس نی اس لے کنکریٹ ہوسی باٹم نی۔ واٹر سٹاپر جیہڑا ہے، او وی سائیڈا پر لائی چھوڑیا نے، کنٹینیو، اے جیہڑا بلو جا لگیا ہونا ہے، بیس وچ او لانے نے۔ اور باقی جناب لائٹاں وغیرہ ریڈی کر چھوڑیاں نے اور ہن انتظار ہے کہ ادھروں کنکریٹ ختم ہوئے تے اس بیڈ نے اندر اس ویلے کنکریٹ فائنل ہوسی۔ جی ویورز، تکن لگے ہو کہ کنکریٹ جیہڑی ہے نا، وہ فائنل ہوئی گئی ہے اور ہن اس ولاگ کی وی اتھی اینڈ کرنے آں کیونکہ کافی زیادہ ٹائم ہوئی گیا ہوا ہے۔ اور ہن مکسچر گیا واپس اور کنکریٹ اسی جناب جیہڑا تساں دسیا نا تھرڈ سٹیپ نی، یا باٹم نی کنکریٹ ہے نا، وہ کرن لگے نے۔ تے انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی، تساں نال لازمی شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔